إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهنا أنت مقصودنا
ورضاك مطلوبنا. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. تقبل الله നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഒരുപാട് ആളുകൾ ദുആ വസിയത്തുകൾ അറിയിക്കുന്നുണ്ട്. റബ്ബേ, അവരുടെ ഉദ്ദേശങ്ങളെല്ലാം നീ സാധിപ്പിച്ചു കൊടുത്തവരെ നീ സന്തോഷിപ്പിക്കണേ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹു സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹു സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹു സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അർഹമർറാഹിമീനായ അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ പാപങ്ങളെല്ലാം പുറത്തു മാപ്പാക്കി തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾക്കെല്ലാം നീ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സു നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ഇബാദത്തുകളെല്ലാം നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ സുബഹി നമസ്കാരവും റഹ്മാനെ, അതുപോലെ മറ്റുള്ള നമസ്കാരങ്ങളെല്ലാം നീ സ്വീകരിക്കണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്ക് നീ എല്ലാവിധേനയുള്ള ഖൈറുകളും ബറക്കത്തുകളും ചൊരിഞ്ഞു തരണേ അല്ലാഹ്. ധാരാളം അനുഗ്രഹങ്ങളുടെ വാതായനങ്ങൾ തുറന്നിട്ടു തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നാഫിയായ ഇൽമു നൽകണേ അല്ലാഹ്.
കടങ്ങളൊക്കെ റഹ്മാനെ ഉള്ളവർക്ക് മുഴുവനും നീ വീട്ടിക്കൊടുക്കണേ അല്ലാ. കടബാധ്യതകളിൽ നിന്ന് മോചനം നൽകണേ അല്ലാ. കടക്കാരായി മരിപ്പിക്കല്ല അല്ലാ. സ്വാലിഹീങ്ങളായ സന്താനങ്ങളെ നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, സ്വന്തമായി ഭവനങ്ങളില്ലാത്തവർക്ക് സ്വന്തമായി ഭവനങ്ങൾ നൽകണേ അല്ലാ. തൊഴിലില്ലാതെ പ്രയാസപ്പെടുന്ന ധാരാളം ആളുകളുണ്ട് റബ്ബേ. അവർക്ക് അനുയോജ്യമായ തൊഴിലുകൾ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ധാരാളം നന്മകളുടെ വാതായനങ്ങളാക്കണേ അല്ലാ. പടച്ച തമ്പുരാനെ റഹ്മാനെ, ഞങ്ങൾക്ക് നീ എല്ലാവിധേനയുള്ള ഖൈറുകളും ബറക്കത്തുകളും നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസിൽ ഒരുപാട് പ്രവാസികൾ പങ്കെടുക്കുന്ന മജ്ലിസാണ്. അവർക്ക് ഒരുപാട് ആളുകൾക്ക് ഒരുപാട് ആവശ്യങ്ങൾ ഞങ്ങളുടെ മജ്ലിസ് കൊണ്ട് പൂർത്തീകരിച്ച് ലഭിച്ചതാണ്. അല്ലാഹുവേ, എല്ലാ വിഷമങ്ങളും മാറ്റിക്കൊടുക്ക് റബ്ബേ. അവരുടെ തൊഴിലുകളിൽ ബറക്കത്ത് കൊടുക്കണേ അല്ലാ. അഭിവൃദ്ധി കൊടുക്കണേ അല്ലാ. ഐശ്വര്യങ്ങൾ കൊടുക്കണേ അല്ലാ. സമ്പത്തിൽ വർധനവ് കൊടുക്കണേ അല്ലാ. ബറക്കത്ത് കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങളുടെ വീടുകളിൽ നീ ഖൈറും ബറക്കത്തും ചൊരിയണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങളുടെ വാഹനങ്ങളിൽ നീ ഖൈറും ബറക്കത്തും ചൊരിയണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ കൃഷികളിൽ നീ ഖൈറും ബറക്കത്തും ചൊരിയണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, പടച്ച തമ്പുരാനെ, എല്ലാവിധേനയും നിങ്ങളിൽ നിന്ന് ഈ മജ്ലിസിന് നീ സ്വീകാര്യത നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, രോഗികളായി കഴിയുന്നവരുണ്ട് റബ്ബേ. രോഗങ്ങൾക്ക് ശമനം നൽകണേ അല്ലാ. രോഗങ്ങൾക്ക് ശമനം നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെയൊക്കെ ആഖിബത്ത് നന്നാക്കി തരണേ അല്ലാ. ഞങ്ങളെ പഠിപ്പിച്ച ഉസ്താദുമാർക്ക് നീ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, പടച്ച തമ്പുരാനെ, വീടും പറമ്പും കച്ചവടത്തിനിട്ടേക്കുന്നവർക്ക് അത് എത്രയും പെട്ടെന്ന് കച്ചവടമാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. വിൽപ്പന നടത്തി കൊടുക്കണേ അല്ലാ. വീട്ടിലേക്കുള്ള വഴി തടസ്സപ്പെടുത്തി വെച്ചേക്കുന്നവരുണ്ട്, അതിന്റെ കേസിലേർപ്പെട്ടവരുണ്ട്, അത് അനുകൂലമായി വിധിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, വഴി വാങ്ങിക്കാൻ സമ്പത്തില്ലാതെ പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്, നീ അധികം അനുയോജ്യമായ ഹലാലായ സമ്പത്ത് നീ അവർക്ക് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, പടച്ച തമ്പുരാനെ, എല്ലാവിധ ഖൈറിന്റെ വാതായനങ്ങളും തുറന്നിട്ട് തരണേ അല്ലാ. ആമീൻ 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 ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദ് വൽ ആലി അഹ്ലിൽ ബൈത്തി സല്ലം. സല്ലി അലാ ജമീഇൽ അംബിയാ.